الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. إذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. عاقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. او کسی که ریا خود تعالی ده تینه کشتن، ریا خود تعالی ده و تینه کشتن او نمرینه او ساغن لبله هون ند فرقاوه دنه هون ند شعوراوه دنه خود تعالی وی شکلی دبیجن. وقتی گو مولد دنره مود دنره گو حیات او گو ریا خود ده، یعنی چونکی او کسی گو ریا خود تعالی ده تک کشتن ساغن نمرینه، یعنی علتا و ساغبین ریا خوده. انسان گو بخوازن ساغ بمینن، انسان گو بخوازن حیاتکی بر دائمی بمشینن، او حیات او ریا او حیات ریا خوده. اگر ام ریا خود تعالی ده حیات خو بمشینن او حیات وجمر باقی بمینه، مرن تیده نینه، بلکی مهو بکشتن، بلکی مهو به یعنی بمره بکوه بن عرضه ده بکوه قبره ده، اما حقیقت ده مو نامره او حیات باقی دمینه. ریا خود تعالی سر وی سر وی دنیای سر نیوا ملت ما و مملکت ما ده ریا حیات. وقت ملت ریا خود دور بکون مرن هنگه چه دبه. وقت انسان ریا خود دور بکوه مرنا را اصلی او اصله. وقت انسان ریا خود و پیغمبر وی دور بکوه او هنگه مدگاره بشه او ملت او مملکت او انسان مرینه. اگر ام بخوازن ساخی هبه به چاقی gerek چه شخص به چه ملت به چه مملکت به gerek خال ریا خوده بگیرن. یعنی اوا شهید آجیش بو وره روح خدانه خود تعالی جی وا ساغ اولا اعلان دکه و مرتبه دوا مرتبه که مزنه خود تعالی مرتبه که ولی گو پیغمبر ما علیه الصلاة والسلام کو بزانن دفعدار جا تکرار کریه گو او جی دوی ریه ده شهید ببو ساغ بو دیسا شهید ببو دیسا ساغ بو دیسا شهید ببو. وجا الحمدلله ریکی ولی گو خسار تدنین ضرر تدنین حیات تده هیا خود تعالی به حیات دائم بخ نصیب ما انشالله. اب انسان هنی گو هاتن شهید کرن تریا خود ده ام همی شاهد و انسان هنی نه گو اف انسان هنی ریا خود ده بین جبو خود مجادلت کرن جبو ملت و مملکت خو بره آبدن ریا خود و پیغمبروی مجادله کرن خدمت کرن کچ کوتایا خود دوام کرن حتی گروجا شهید شهید بین اف مجادله هنی دوام کرن ریا خود تعالی در روح خدان او گهان و مرتبه او دائم ساخن او نمرینه. اف هاتنا میا گو ام هر سال تنه سر مزاره و ام هر سال تنه ودر فاتحه و یاسین تخوینه جواره ام هر سال حیات و تخوینن و ام هر سال برنامه و پروگرام سر شهادت و چتکن اف دلیل حیات و اف حتی تاریخ هبه حتی دنیا هبه او انسان ویل حق واده وی شکلی به معامله کرن و وی شکلی این بیر آنین. لورا ام. Tarîxa însaniyetê dinêrin ji roja Hezretê Adem hatî xuliqandin heta niha ew kesê ku di rêya Xwedê Teala de şehîd bîne, canê xwe dane, ruhê xwe dane, heta îro jî em behsa we dikin, heta îro jî em heyata we dixwînin, heta îro jî em we ji xwe re dikin nimûne û mîsal û örnek. Ev delîl in ji saxbîna we re. Em însanê ku bixwaze rêya heyatê bibîne çi dikin? Rêya va şehîda dixwînin digirin. Demekî heyat rêya heyatê rêya şehîda ye. Wê mîsal û nimûne û örnek bin ji bo heyata rêya heqiye û rêya rastiyê. Îca Xwedê Teala me jî di rêya we de bimeşîne înşallah. Xwedê Teala wê şuûr û wê îdrakê bêxe nesîbê me. Em rêya we daîm berdewam bikin û em jê cuda nebin. Xwedê Teala ji we razî be înşallah. Meqamê we bilind be. Ewa însana ew fedakarî kirin û ev rêya hej me re dîsa tekrar kirin, dîsa ev rêya henê ji me re rast kirin. Xwedê Teala heta roja qiyametê kesê ku di ser vê rêyê bimeşin, kesê ku qencî û xêre bikin, kesê ku başiyê bikin, her daîm ew jî şîrîkê vê xêrê ne û vê qenciyê ne. Xwedê Teala aqîbetê ku lê bêxe nesîbê me jî înşallah. Xwedê Teala me tu carî ji rêya va şehîda, ji rêya xwe dûr neke, aqîbeta me hemiya li ser vê qenciyê û ser vê rêyê bîne înşallah. Ve axiru dawana enilhamdulillahi rabbil alemin. Subhane rabbike rabbil izzeti amma yasifun ve selamun alel murselin velhamdulillahi rabbil alemin. El Fatihate ma'as salawat.